روزنے سر چمگے مراگش واجہ و دوستاں وش و وجنام باتیں یک شاہ گفتاری گوشتنا چہ بنگیج کنی گوشت کے تئی چما گیشتر ہما مردم پچ کنند کہ تو آہانی سرا چما بند کنے و اوست باور کنے وشنود بات یک شاہزانتی گوشت رشتگو سیادی بازارا گیشتر ہما مردم تہنا گندگا کائنت کہ آہانی دپے و دل حبر یک کی بھی بیت وشال بات یک زانتکاری چوتران کنت اگاں ترا راست گوشگے ہوب و واہگ ہست وڑا وتی تہنا سفر کنگے آٹی گا ہوں پیداگ بکن وشال بات یک شاہ سسائی گوشت کہ مردم وتی ردیانی پلہ مرضی کنگاگوں وتا زانتکاری سرپد بیت و دگرانی ردی گرگا رند وترا قاضی سرپد بیت وشال بات مرواردیں پنت سوجے مراگشا واجہ و دوستاں وشت کت یک شاہ گفتاری گوشتنا چے بنگیج کنے گوشت کے زندگی درستاں چے گرام بہا تریں درون تو سبق کا رستاں چے ارزاں تریں مردم وانینن تو سرپد کنند وجنود بات یک شاہ پکرے چوتران کنت کہ ہما مردمانی چم کے چہ جاہلی و وشمنی آگوں بندنت آہانی عیالا آہاں چہ عبید دیگه ہرچ کس ردن تو ناسر پدن وشنود بات یک شاہزانتی گوشت کہ بعضے مردم آجوئیں چاگردی واہندند بلے پگرش غلام ہیں اور بعضے مردم غلامیں چاگردانی تہائیں بلے آجوئیں پگر واہندند وجنود بات یک شاہ سسائے گوشت کہ تو اگاں وتی چوکا لائبوئے گپت دات نکت آ یک روچے گریت بلے اگاں تو آیا علم و ذات ہیل ندات آ سرجم زندہ گریت وشال بات